سید نسیم حسین کوکب۔ تساں دوستاں نیاں پرزور تاڑیاں وچ سید نسیم کوکب صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم، والصلاة والسلام علی خاتم النبیین۔ بزرگو، دوستو، پروگرام بھی بادشاہ نا، سٹیج بھی بادشاہ نا، میں لنگر بھی تکیا باہروں بھی بادشاہ نا۔ واہ، واہ۔ خادم بھی بادشاہ نے، طبیعت نے بھی بادشاہ لوگ۔ انہاں نی بادشاہی کی اللہ سدا قائم رکھے، سدا آباد رکھے۔ بڑا، بڑا سکون ہونا اس محفل وچ۔ واہ۔ تے امید بھی ہونی کہ شاید ادب نی دنیا زندہ رہسی، قائم رہسی، انہاں لوکاں نے۔ تے چونکہ وقت کافی سارا گزری گیا، تے حاضری دیساں۔ ابتدا ہے اسم رحمان اتوں، کائنات وچ حسن و جمال جس دا، پیش نعت محمد رسول عربی، لازم ذکر توحید دے نال جس دا۔ یاد شاہ بغداد دی وچ سینے، چوروں قطب کر دینا کمال جس دا، نظر مرشد دا طالب نسیم کوکب، لطف کرم رہندا شامل حال جس دا۔ واہ۔ تے نیواں رہ سمندراں ڈونگیاں تھی، رکھدا مان اچیرا ہے، بڑی گل ہے۔ کائنات دا وارث او رکھ لیندا اندر خاک بسیرا ہے، بڑی گل ہے۔ واہ۔ مالک شب الست تاریک دا وی کردا آپ سویرا ہے، بڑی گل ہے۔ کوکب تیرا ہے، ساری مخلوق تیری، کلا ہو کے میرا ہے، بڑی گل ہے۔ واہ۔ احد سی یا احد سنگ اک احمد، بنیا قطبی ستارہ ہے، کل دی گل۔ جنت دوزخ زمین آسمان تارے عرش فرش نظارہ ہے، کل دی گل۔ حوراں ملک تے جن انسان تے کن فیکون اشارہ ہے، کل دی گل۔ کوکب نور دیاں جانے نور آپے، بنیا آدم پیارا ہے، کل دی گل۔ تے واری جاواں میں باغ محمدی توں، پتی گل جس دا کلی کلی حیدر، اوہدے نام سنگ لذت قلوب پاندے، مصری کھنڈ مٹھی سوہنی ڈلی حیدر۔ واہ۔ باب علم وی شیر یزدان وی اے، خاطر حق تلوار نہ ٹلی حیدر، کوکب راہ نجات ہے جپدا رو، مولا علی حق علی دم علی حیدر۔ اجازت ہے، اللہ حافظ۔ اے سن جناب نسیم کوکب صاحب، آف آزاد کشمیر۔ ہن اس تو بعد بلا تاخیر میں دعوت